But when I thought of being imprisoned, I thought of Saint Paul. Saint Paul could serve, although he suffered imprisonment many times, especially he spent like more than 2 years in the prison in Rome. But he, you know, he was imprisoned many times in his life. And he started to send his letters. He sent the letter to Ephesus, to Philippi, Colossae, and Philemon from the prison. And also he served just one guy called Onesimus for some time at least. And he was praying so much for his children. And he mentioned this in his letter to Ephesus. So there were like many ways to continue struggling and serving, although he couldn't visit any country like before, and he could not give sermons or do miracles like before, but still being in love with the Lord and loving the service, he continued, although he was suffering all the time. So, first of all, in order to change our mindset of starting to serve people from our homes, we need to change the type of fruits we expected. It happens in Egypt when the weather changed. The good farmers always say, now the farm is not ready to give the fruits of this type, but we may get some different fruits like this or that. So having different atmosphere now, I think God wants everyone to have different fruits. Maybe we were like running and we were busy with the admin work in the service. We were spending more time speaking to people. We were spending more time in relationships. But I guess for myself at least, I think we need to reschedule things and we need to spend more time with God himself. When we revive the lives of most of the saints in the Bible and in the history of the church, we will find out because these people spent so much time with the Lord in meditation, in quiet time, in praying, they were strong enough to affect, to influence their generation. Moses and Elijah were spending many 40 days on the mountain so they could, you know, make a big change in their generation. So I think we need to have this quiet time before starting thinking of the service. And if we grow in the spirit ourselves, if we love God more, if we gain some virtues from the Lord by spending more time, by stronger prayers, by stronger study in the Bible, I think when we grow in the Spirit, we can find out what to do with the people in the service. So my first point is we need to change our mindset. We need to change our schedule. We need to change our goals. I may need to grow in my Qanun Ruhi, my program, spiritual program. I may need to listen more to sermons, not to make lectures. I may need to read some of the old books I read before to revise the basics of my spirituality. Also, we may need to evaluate things, our relationships with the other servants, with the people around. Maybe I lost someone I couldn't see because of the crowd, people, and you know, the busy schedule. Maybe we had make many people to be stumbled in the church. So maybe God wants us to focus on different goals, specifically our hearts before our service. That's the first point. The second point, we need to be filled with the Spirit. We are now finishing the 50 days of the resurrection.
And today the liturgy was about to be joyful in the spirit. And next Sunday we will have the Feast of the Pentecost. And all the teachings of the old saints were about put your goal in your life to be filled with the spirit. Not important to have some talents or to show yourself in some kind of service, but the major point is to be filled with the spirit all the time. And when you have this fire of the spirit in your heart, you will be guided what to do. So I cannot tell you exactly what should you do with your servants as a Sunday school teacher or a youth teacher or any kind of service. But if we are guided by the Spirit, you will see things differently. And you all know that usually we are guided by our minds, by the people around, by what we used to do, the habits, but we are not guided by the Spirit. So I think we need to focus and to go to the inside, to the interior of ourselves, to ask God, the one who is living in our hearts, what exactly you want me to do? Where to go? What should I say now? What should I do now? What do you want me to change in my life and in the lives of my the people I'm responsible upon? So I think we need to focus on be filled with the Spirit. And you all know that the Spirit, the Holy Spirit, came in the Bible like the water, the living water. So I think we all are like thirsty. And God gave us this long quiet time and quarantine in order to have enough time. But actually most of us are losing the time and we are not enjoying the time with God because we did not have the habit of spending time with God, you know, many hours. Actually, when we do like quiet time, it will never exceed 1 hour. But for the saint, they were spending days with the Lord, speaking to no one. So we need to grow in the Spirit and to be filled with the Spirit. Also, the oil of the of wisdom, it's always related to the Holy Spirit. So we may gain more wisdom when we read the Bible carefully for ourselves and when we pick some of the verses and focus on them and pray with them and enjoy listening to the voice of God. I think this will help us to grow in the Spirit and this will add to our service and we can see many fruits after this time. If we speak now about what to do in the service, I think we can make use of the media much more than we used to do, simply by phoning and by, you know, making some phone calls to the people. This helped much because I received many messages from many people the last few days that they were telling me, thank God, some of the priests he phoned me after many years. So it sounds like while being in a hurry, we lost many sheep. And we need to count the 100 sheep and look for this lost one. لما بنعمل تليفونات كتير انا بحس انها بتفرق قوي مع الناس وممكن يعني احنا عندنا ابونا يوحنا يعني gave us the permission to take the confession on the phone يعني but being at a, like a servant you can just يعني تسأل على الناس. Another important thing to do, why don't you study things in order to deliver this knowledge to your people after this quarantine? I mean, you may study the history of the church and make many lectures for yourself, and then you are empowered by the knowledge, and this will help you in the coming few years. Also, when you study the sound doctrine,
I found out that many of the young servants started to read the patristic studies and focused on some of the great theologians in history, like Athanasius, like Saint Cyril, and they started to make some research and making many sermons, and they are ready now to speak to many people. They were never on this level because of being busy. So I think for myself, my wife started to cook. We, yani, Shireen, yani, was not cooking. So I thought, like, we have to cook for our children. طبيخ مظبوط بقى يعني. لأن احنا كنا عادة بنقول كلام كده إيه مش مطبوخ قوي يعني. So better to dig deeper in the studies of our church, and by gaining knowledge this will affect the whole congregation of the church. I found out also that some of the people love to make some studies in the books of the Bible. For the first time, they started to study the prophets, to study the Song of Songs, to study some epistle of St. Paul. And some of them started to know Greek language, to study many aspects of the theological studies. Again, يعني المبدأ اللي بتكلم فيه, كل ما الواحد يتغذى كويس قوي, كل ما بكرة هيبقى خادم أقوى. So we have the time now to nourish ourselves in order to nurse our children in the future, because we were not giving kind of strong food to the people. Also, I found out that many of the young service started to make some many videos and using the Instagram and infograph and all these media facilities in order to reach many of the young people of the church that they are not interested in listening to sermons or following any abuna nowadays. So they need this quick message in 2 or 3 minutes, and it's not like a lecture, it's a kind of animated things. Why don't you study how to do this in order to help many of the children and young people to receive the message of God? Also, we may do some Bible studies in groups. I found out also that many of the families started to make Zoom Bible study on daily basis, and they share the Bible for more than 1 hour, and this helped them to be in order to, I mean, to increase the bond between the family members and other friends and families. And also they know much, they started to gain more knowledge about the Bible. These are the main points I thought of how to grow in this time and how to serve better in this time. But we need to pray for the whole world, because in my opinion, Corona is the best evangelist in our time. Corona spoke for the Bible, and it was like a trumpet sounding everywhere to ask people to repent. And I guess millions of people started to question the existence of God and to question the afterlife and to look for the truth, look after the truth and seeking the truth, I mean, and they want the real answers for their common questions. So I think it's time for evangelism now. Many of the people living around you in America, they want to know Christ. They couldn't find Christ in their churches or in their community. But we have our real Christ in our church, living Christ in our church. We are the church of martyrs. We are the church of liturgies. So we touch Christ by our hands. In this, we need to preach the word of God, not only to the believers, but also to the
non-believers. It's time for evangelizing others. And you may think this way, how to start doing new services related to the community and the neighborhood and the outgoing services, because I think we have to focus on being the light of the world, the salt of the earth, and the aroma of the Lord, the ambassadors of Christ. All these meanings, I don't think they are not, they are in the minds of the servants. Most of us focus on their children and their formal service, but we forgot about our mission in life. There is always a larger mission than to serve inside the church. Because God loves all the world, God is not in love with the Coptic church alone. So we need to think in a larger way, and we need to dream of being the church of the whole world, and everyone can understand the truth through the Copts, because we really love God, and we had this strong history that push us to do our part nowadays. يعني ده اللي عرفت أفكر فيه. سامحوني. I'm ready to answer whatever question if you like. If Abuna Antonius or Abuna Sha or Abuna Anthony want to add anything, please go ahead. أبونا قدسك تقدر تبص على الأسئلة ولا تحب أن أنا أقرأها لك؟ ممكن طبعاً، ممكن طبعاً. طب أجاوب العربي؟ سمحت جاوب، بليز جاوب بالعربي يا أبونا، عشان اللي ما فهمش بالإنجليش في الحتة اللي فاتت ممكن يبقى عنده أسئلة بالعربي. في أسئلة دمها خفيف، يعني إن أنت وحشتنا وربنا يبارك خدمتك، كتر ألف خيركم، يعني يا ريت كل الأسئلة كده. في سؤال بيقول نعمل ايه في القلق، ان الوضع الحالي يكون مبتدأ الاوجاع والخوف، ان احنا ما نقدرش نستحمل اوضاع اصعب من كده. بصوا يا جماعة، ربنا يسوع لو المجد قال كذا مرة لا تضطرب قلوبكم، وقال لنا do not worry or worry not، يعني لا تهتموا لحياتكم ولا تهتموا بالغد. الوصية دي بالذات احنا مش مركزين فيها. هو قال لنا هو عارف بيعمل ايه وفاهم شغله كويس ومش بيغلط في اللي بيعمله، واحنا يعني مدعوين نركز معاه. فالمفروض الواحد يقاوم القلق. مقاومة القلق دي ليها كذا طريقة. اولهم ان انا بقى مشغول بحاجات تفصلني عن الاخبار وعن القلق اللي في الدنيا. مشغول بقى بالإنجيل، بالعيال، بالخدمة، بالتحضيرات، بالصلوات اللي ورايا، whatever activity يعني. المشغولية لوحدها تقلل القلق. الحاجة التانية إن أنا أرد على العقل، يعني أقاوم النيجاتيف ثوتس اللي بتيجي في دماغي وأرد عليها. كلام ربنا هو دايماً عنده الرد. ردين بربنا بيقول لنا أنا معاكم، ما تخافوش، كل الأشياء تعمل معاً للخير. يسقط عن يسارك ألوف وعن يمينك ربوات وأنت لا يقترب إليك الشر. الكلام المريح بتاع ربنا بيرد على القلق. كمان في تدريب تاني إن إحنا ما نستخدمش ألفاظ القلق، يعني ما نقولش ده شكل العالم بيخرب، ده إحنا مش هنلاقي ناكل، ده الناس كلها شكلها تموت. الكلام المتشائم ده مؤذي جدا. إنما الكلام اللي فيه رجاء أنا بسمعه زي ما بقوله، فلازم نتكلم لغة الرجاء، يعني نقول ربنا موجود، ربنا هيفكها بنعمته، أكيد في ناس كتيرة بتتوب اليومين دول، فيبقى الواحد بيتكلم بطريقة إيجابية مش بطريقة سلبية. كمان عشان الواحد يقاوم القلق مفروض يقضي وقت أطول مع الإنجيل، لأن الإنجيل فعلا في قوة ينزع القلق. فالواحد لما بيقرأ الإنجيل على الماشي كده القلق بيعلى، إنما لما بيدي للإنجيل حقه فعلا ده بيعالج الخوف والقلق اللي جواه. سؤال تاني بيقول كان عندي سؤال بالنسبة للمناولة، أنا مش مستعجلة وعندي إيمان إن التوبة في المقدمة، بس قلق إيه لو الواحد ما تناولش، مش دي فرصة لدخول أرواح شريرة؟ لا بصوا يا حبايبي، الموضوع مش حرفي قوي كده. اللي بيناتي على اسم ربنا يسوع مش ممكن الشيطان يقرب منه.
اللي بيقول أبانا الذي من قلبه، اللي بيقول مزمور، يعني داود النبي كان يقول مزامير الشياطين بتاعت ساول تخرج، فإحنا بنقدر نقول مزامير، فالواحد ما يضطربش وياخدها بالحرف، لأنه ربنا بدل سمح بكده. يعني طبعا ممكن نقعد شهر واثنين وثلاثة، لكن ما تخافوش، ربنا مش بيسيب ولاده، والروح القدس لا يفارق. الروح القدس اللي جوانا احنا يعني مهم ما نطفيهوش بقى، ما نطفيهوش بالنكد والخوف والغضب والإدانة، لا نسيبه كده ايه مفرحنا يعني. فالواحد يشتغل على قلبه لكن ما ينزعجش، وما يحطش ده على انه ما دام التناول اتأخر يبقى الشيطان هيقرب، لا مش بالمنظر ده. لكن انا في رأيي زي ما كل الآباء علمونا انه كل الشعب القبطي بيستسهل قوي القداس والمذبح، لكن بيستكتر المخدع. يعني احنا شاطرين في القداسات بس مش شاطرين بنفس الدرجة في بيوتنا، فيمكن ربنا عاوز يعمل بالانس ما كانش موجود، ان بيوتنا تبقى فيها صلاة اكتر وتواضع وحب وحياة روحية قوية، عشان ما تبقاش الحياة الروحية بس جوه الكنيسة، المنظر ده الحياة فيه خلل شوي. سؤال تاني. Thank you for يعني the blessing. Sometimes kids ask if this pandemic is because God is punishing us, and I feel really pity on them to get this picture of this angry God. So what best way to answer them? It's important to speak to the kids about the love of God and also the will of God, and ازاي ربنا مش بيحب الشر. We need to speak about God from all the aspects, from all the attributes of God, because speaking only about God's mercy and God's love, we are not giving the real picture of God. Yes, God is very merciful, God is love, but also God hates evil, and God wants everyone to repent, and we need to discern between the good things and the bad things. And God is patient with everyone, but being patient is not, you know, like he is passive. No, he's not happy with the evil things happening in the world. So he should at some point to interfere, to stop this wicked things happening. يعني بصوا لما نتكلم مع عيالنا مفروض نقدم ربنا الطيب قوي الحنين قوي، لكن من غير ما نلغي خوف ربنا البسيط اللي ما يرعبش الطفل، لأن الطفل الطبيعي بيحتاج انه سنة خوف مع حب كتير. حتى في التربية الطفل لازم يعمل حساب لزعل أبوه ويخاف من دي، ده الطفل الطبيعي. إنما الطفل اللي أبوه ما بيزعلش أبداً ده هيطلع طفل مستهتر ومش هيطلع طفل سوي. ففي ساعات تعليم كده بيطلعنا مستهترين، لا إحنا لازم نقدم ربنا الحنين قوي الطيب قوي اللي بيدلعنا قوي اللي شايلنا قوي، بس لو بعدنا عنه الشيطان وحش قوي والشر وحش قوي، وإحنا بنأذي نفسنا جداً، وربنا بيبقى زعلان من الشر، مش زعلان منك لكن زعلان من الشر، ممكن تتقال كده. أو ساعات أقولها أنا لما يجي لي طفل مثلا صغير، أقول له ربنا ماسك إيدك طول الوقت، لما بتكذب ربنا مش بيحب الكذب فبيسيب إيدك، تحب ربنا يسيب إيدك؟ مجرد فكرة ربنا هيسيب إيدي دي بتخوف. كويس، أنا كفاية عليا الخوف ده، بس عاوز يبقى خوف مفزع. هو لما يحس إن ربنا زعلان وهيسيب إيده دي ممكن تفرق معاه كتير. طبعا بتكلم كده على أطفال صغيرين قوي، لما بيكبروا شوية لا اتكلموا عن الخوف يعني ما يهمكوش، لأنه بنحتاج أحيانا رسائل تخويف زي ما بنحتاج رسائل حب. والجيل اللي احنا فيه في رأيي الخوف أصبح كلمة مش مقبولة، وده خطر جدا علينا. ما تقروا أقوال الآباء وتشوفوا كم مرة جت كلمة خوف الله في الكتاب. احنا ده أنا دورت في جوجل عن كام وعظة عن محبة الله ورحمة الله، لقيت مئات الوعظات. دورت عن مخافة الله وخوف الله ما لقيتش غير ثلاثة مثلا. فحسيت لا البالانس هنا في حاجة مش مظبوط،
عموما مع الأطفال نقدر نقول ربنا بيعمل كده عشان الناس دي ما تروحش النار، عاوزهم يرجعوا له عشان في الآخر ما يهلكوش، فيبقى الغرض حلو حتى لو تأدب جامد شوية، بس هو عاوزهم يتصلحوا مش عاوزهم يهلكوا. صمويل الأول 28 عدد 8، شاول راح للست اللي بتحضر أرواح، هل كان سلطان؟ بص حبيبي، آباء الكنيسة أغلبهم مش مرتاحين لفكرة إن دي روح صمويل بجد. صحيح بعض الآباء قالوا كده، لكن أغلب آباء الكنيسة، وهتلاقوا رأي البابا شنودة ورأي أبونا تدرس يعقوب، لا ده روح شرير عمل نفسه صمويل النبي، لأنه طبعا إحنا مش بندعم فكرة تحضير الأرواح خالص، ولا تقدر واحدة عرافة تستدعي يعني صمويل النبي. يعني يمكن اللي فسروا أنه ده صمويل بجد قالوا أن ربنا كان عاوز بس إيه يعني يوبخ شاول. بس أنا الحقيقة على قد تفكيري البسيط، لو صمويل النبي هو ده بجد، كان أبسط حاجة هيدعو شاول للتوبة في آخر يوم في حياته، لأن صمويل كان بيحب شاول جدا وبكى عليه كتير قوي. فلو ده صمويل بجد كان هيقول له يا ابني توب، طيب ارجع لربنا. لكن ده يقاسه، انتوا عارفين الروح الشرير اللي خد شكل صمويل قال له بكرة هتبقى معايا في الهوية، فده بيزقه على اليأس، وده يؤكد ان ده روح شرير ما هواش روح صمويل النبي، وده رأي أغلب الآباء في الكنيسة. سؤال بيقول أنا بشتغل مع يهود كتير مش عارفة ازاي أكلمهم عن المسيح، هم أكيد عارفين عنه. بصوا جماعة، خلينا نعيش الأول يعني very good Christian عشان الناس تسألنا، ولما يسألونا نتكلم، دي أفضل طريقة. لكن بصراحة هم ساعات يتكلموا عن دياناتهم، طب انت احنا ليه نكسف نتكلم عن دياناتنا؟ وبعدين اليهود عندهم background أنا أقدر أبني عليه، يعني بروحوا ذاكروا مثلا 4-5 نبوات بس من العهد القديم اللي يركبوا كده بدقة على المسيح، روحوا قولوا لهم الكلمتين دول، ده دي بداية فتح كلام. بعد كده لو لقيته مستعد ياخد ويدي، هات له كتاب عن البروفيسز الفولفيلد في ربنا يسوع، أو شاور له على أي سايت أو أي بيج يقدر يتابع فيها وعظات يعني عن إثبات المسيح من العهد القديم. فالواحد حرام يسيب الناس دي، وبعضهم ناس كويسين فعلا وعاوزين يعرفوا الحقيقة ويكسف يتكلم عن المسيح. وبعدين ربنا فعلا بيدي نعمة، يعني جربوا تفتحوا بقكم هتلاقوا ربنا ادى نعمة، اطلبوا النعمة قولوا يا رب اديني حكمة، وجرب تتكلم. حد يخجل من المسيح بتاعه وهم لا يخجلوا من اللي بيقولوه؟ عندنا فرصة نشهد صدقوني، بس عاوزين نغلب الخجل شوي. سؤال بيقول نعمل ايه لما يكون في خادم في الكنيسة بيحب يظهر نفسه في كل حاجة؟ يعني نصلي له لأنه خادم غلبان، لأنه هو بيضيع أجره بإيده، وفي نفس الوقت ما نغيرش منه، يعني إحنا نغير من الشخص اللي بيخدم في الخفاء لأن ده اللي أجره كبير في السماء. إنما اللي عاوز يشو أوف ده، ما هو ده بيضيع حتى حسابه اللي في السماء، فبيأذي نفسه فيصعب علينا. لو أنت مسؤول عنه، يعني لو أنت أمين خدمة وده خادم يعني أنت مسؤول عنه، ممكن تنبهه تقول له حبيبي ادي فرصة لإخواتك، خلينا نحاول نخبي شوية، مش لازم نتكلم كتير ونسيب فرصة لغيرنا. بأدب وبحكمة ممكن توجهه، أو حد من الآباء يوجهه. لكن عاوز أقول لكم حاجة وما تزعلش مني يا صاحب السؤال، ساعات لما الواحد يلقط غلط في حد بيبقى الغلط ده عنده. يعني أنا لما أشوف حد I feel like he is proud of himself، غالبا أنا عندي حتة pride. لو لقيت واحد بيتكلم كتير وبيجيب سيرة الناس وأنا لقطها، غالبا دي عندي برضو. فيبقى الواحد أول ما يلقط خطية يسأل نفسه خطيتي أنا بقى في الحتة دي قد إيه، عشان نمشي في سكة القداسة ونتجنب الإدانة. يعني سؤال بيقول ليه ربنا قال على داود قلبه مثل قلبي وهو عارف انه هيخطي؟ هو ربنا لما بيقول كلمة حلوة عن واحد مش بيقولها وهو يقصد خطيته،
يقصد الحالة الروحية الحلوة اللي كان فيها. داود لما كان طفل صغير وعاشق لربنا وقال مزامير جميلة قوي، كان قلبه بريء قوي. اتفرج على داود في موقف جولياط، حس قلب ذهب. ازاي عنده الثقة الشديدة دي؟ وازاي مش خايف من الموت ومتأكد ان ربنا مش هيكسفه؟ وشجاعة غريبة جدا في واحد ما جابش 15-16 سنة. ده قلب جميل. لما نشوف كمان بقى قلب داود بعد التوبة والدموع والصلوات الطويلة والمزامير النقية دي، حتة برضو يعني التوبة الشديدة قوي دي بتخلي القلب نظيف قوي. لكن أظن أن أكتر حاجة كانت عاجبة ربنا في داود أنه عرف يحب أعدائه، لأن دي نادرا ما تلاقوها في العهد القديم بشكل واضح. داود أكتر موديل، the perfect model في العهد القديم عن حب الأعداء. حب شاول الملك بجد وبكى عليه، حب ابنير ابن نير اللي كان رئيس جيش الأعداء، حب أبشالوم اللي كان عاوز يموته، طبعا ده ابنه بس ما قدرش حتى يزعل منه، يعني حب عماسة، حب ناس كتيرة كانوا في لحظات أعدائه بجد. فكمية التسامح وحب الناس اللي جواه خليته يعجب ربنا. سؤال تاني بيقول: عين بعين وسن بسن، من لطمك على خدك الأيمن حول له الآخر، من سخرك ميلا اذهب معه اثنين. ازاي ننفذ الآية دي بزمن؟ قديس أغسطينوس له كلمة جميلة يقول ايه: رأيت أناسا يقدمون الخد الآخر لكنهم لم يستطيعوا أن يحبوا من يضربهم. يعني عاوز يقول ايه؟ ما تعملهاش بالحرف، لأنه الأهم تكون لسه بتحب الشخص المتعب، فمش ضروري تديله الخد حرفيا، مش دي الأهم فيها. أنت لسه قادر تحبه بعد اللي عمله فيك؟ لأن في موقف ممكن ما تديلوش الخد التاني بالحرف، لأن المسيح عمل كده وقت المحاكمة. لكن الأهم من ده كله أن قلبك ما يتوسخش وتكره، أنك تشفق عليه كشخص مؤذي، مش تتغاظ منه وتغل وتتمنى الانتقام. فهنا لما قال سمعتم أنه قيل عين بعين، برضو قريت وعظة القديس ذهبي الفم، يعني فسرها أن ربنا في العهد القديم كان بيخوف اليهود من اللي هتطير له عين هسيبه يطير لك عين، مش خد حقك. لا، هو كان بيخوفهم أنه لو حد جه أذاك يعني أنا مسؤول أردها له، وإنت لو أذيت حد هسيب الأذى يجيلك، لأن هم طبعاً كانوا همجيين وعدوانيين وكده. فيوحنا ذهبي الفم يعني بسطها شوية، وبعدين ابتدى يشرح بقى إزاي المسيح اترقى بالوصية لمستوى حب الأعداء والميل التاني. موضوع الميل التاني له أبليكيشنز كتير. زي إيه؟ زي واحد منك يطلب منك طلب وتلاقيه فعلا محتاج، تقوم تعمل اللي طلبه وتعمل حاجة تاني ما طلبهاش. زي مثلا في مثل السامري الصالح، كتر خيره قوي انه أنقذ حياته، لكن عشان ياخده ويعالجه ويدفع من جيبه ويقول انا هاجي تاني يوم اشقر عليه، لا ده كتير بقى، ده كده اكتر من المتوقع. يعني يكونوا بس أنقذ حياته في نفس اليوم، الحقيقة ده كده يعني حاجة كبيرة قوي. لكن اللي عمله بعد كده ده يؤكد ان في حاجة اسمها يعني الساكند مايل. الميل التاني ده معناه الحب غير المتوقع، وانك انت بتبص للشخص مش بس مثلا physical needs، لا كمان psychological needs، كمان spiritual needs. فده اسمه الميل التاني. يعني لما نخدم ناس غلابة بياكلوا ويشربوا، ده الميل الاول. لكن الميل التاني، الناس دي رايحة السماء ولا لا؟ الناس دي عارفة تعيش حياة كويسة ولا لا؟ مش في ميل تاني، هم ما بيطلبوش الحتة دي ولا يعرفوا يطلبوها ولا داريانين باحتياجهم، لكن احنا داريانين بقى فنفكر في مصلحتهم اكتر منهم. فده اسمه الميل التاني. لما يبقى خادم حلو وبقى هو نفسه اب لولاد في مدارس الاحد، ابوهم متعب او ابوهم مش موجود، هو ما بقاش مجرد خادم مدارس احد، ده الميل الاول.
لا هو من حبه لعياله بيلعب دور أكبر من كده كتير، كأنه بقى أبوهم بجد. ده ميل تاني بقى، ده extra mile that's not expected يعني، أو that's not usual. فتطبيقات الميل التاني في الخدمة كتير. سؤال بيقول اكتئابي بسبب مشاكلي ولا حالة نفسية؟ ما أنا مش عارف، لكن يعني ده وده غالبا. كلنا بيعدي علينا اكتئاب بدرجات، بالذات اليومين دول، فما تتخضوش يعني. ولسه بقرأ كورنثوس الثانية، أول مرة أخد بالي أن القديس بولس قال مرتين في نفس الرسالة مكتئبين في كل شيء، وفي أول إصحاح قال تثقلنا جدا فوق الطاقة، وقايل كلام كتير قوي عن الضغط النفسي. فروح ذاكر كورنثوس الثانية، هتلاقي بولس يعني شجعك قوي لأنه كان جايب آخره يعني. لكن القديسين بيعرفوا يطلعوا منها لأن هم عندهم رجاء في ربنا، يعرفوا يصلوا. يوحنا الدرجي له تعبير جميل قوي، يقول لك الصلاة تبدد الأحزان. يعني اللي يعرف يصلي الكآبة ما تغلبوش، حتى لو دخل قاعد يعيط، بس حتى لو مش عارف يقول ولا حاجة لربنا، بس هو باصص عليه وبيقول له شوف لك حل. اللي بيعمل كده بيعرف يطلع منه. طبعا انتوا عارفين كلكم ان ساعات الكآبة تعلى اول درجة المرض ومحتاجين طب ومحتاجين كونسلينج، لكن عموما التثقل بالستريسز بيبقى في درجة كآبة طبيعية عند كل الناس. حتى المسيح قيل عنه انه اكتئب، لكن ده مش معناه مرض ولا معناه خطية عند المسيح، معناه الحزن البشري اللي لازم يخبط فينا كلنا. سؤال بيقول كان يسوع ماشي على البحر وجد أخوين يلقيان. معلش يا هاني أنا مش بعرف أتابع أول تشاتينج، فأنت ممكن تسأل أنت وأنا جاوب. بيقول يبونا بيتكلم، بيقول الفرق بين يوحنا 1:40 ومتى 4:18، إنه تكلم أن دراوس هو من دعا بطرس أخوه وقال له وجدنا مسيح. أما في متى قال كان ماشي على البحر ووجد أخوين يلقيان شباكهم فقال اتبعن. شكرا. الحقيقة القصتين دول مش قصة واحدة. هو اندراوس ويوحنا الحبيب كانوا تلاميذ يوحنا المعمدان. فلما يوحنا شاور على المسيح هم تعلقوا بيه ومشي وراه، إنما رجعوا يشتغلوا صيادين عادي. يعني هم قضوا معاه يوم طويل وتعلقوا بيه، بس لسه ما سابوش شغلهم. فهنا لما متى أو لوقا بيذكروا بقى حادثة ارتباطهم والتبعية الدائمة دي بتاعة البحر، ده غير يوحنا واحد لما كان أول مرة يشوفوا المسيح ويقعدوا معاه. فده مش ما يلغيش ده يوم غير ده. اتفضل. السؤال اللي بعد كده، إمتى الواحد يعرف إنه بيقدر يخدم خدمة حقيقية تمجد اسم الرب، بمعنى أنه لازم تتوفر فيه إيه من الصفات؟ بس حبيبي يعني طبعا ده موضوع كبير لانه كل الفضائل تتقال في موضوع الخدمة، انما خلينا ركز على ثلاث نقط. خلي هدفك واضح، صلي، حب اللي بتخدمه. ثلاث كلمات. الهدف يعني احنا بنشتغل عشان نروح السما كلنا، احنا واللي بنحبه. فطول ما السما واضحة قدامك انت هتنصح. اتنين، سلاحك الاول الصلاة وسلاحك التاني الحب، بعد كده بقى شوف تعمل ايه. لكن طول ما بتصلي لنفسك ولولادك او للمسؤولين منك وبتحبهم، ربنا هيشتغل بيك. فالثلاث كلمات دول في رأيي هم اساسات الخدمة الناجحة. السماء واضحة، بنشتغل لحساب السماء، عاوزين نروح كلنا السماء. كمان بنصلي لنفسنا ولولادنا ونطلب نعمة ربنا طول الوقت، وبنحب الحب الحقيقي العملي اللي يخلينا نشفق على الناس ونشجع الناس ونستحمل الناس ونخدم الناس عمليا، ما تبقاش الحكايه وعظ وكلام. نعمل ايه مع الخدام اللي حتى مش بيسالوا على اولادنا في الوقت ده، واولادنا محتاجين جدا سؤال الكهنه والخدام عليهم في الظروف دي، وده مش بيحصل وبقينا لا كنيسه ولا خدام؟ بصوا يا جماعه، يعني انا دايما بميل انه ما بحبش حد يعني يشوف أخطاء الكهنة أو الخدام، ببقى عاوز أقول له طب ما تخدم أنت، ما تسأل أنت عن الناس، ما أنت محبوس زينا وعندك تليفون. لو لفيت لفة على كل المعارف اللي في الكنيسة الناس بتفرح بالسؤال.
وبعدين أنا يعني اعتبرني أنا خادم ضعيف ونسيت أسأل على ابنك، ما تكلمني تقول لي ازيك يا فلان عامل إيه، أنا بطمن عليك. عارف بس لو سألت على ابني بالتليفون هيفرق معاه قوي. أنا لو خادم بصراحة هتكسف وهستكترها إن أنت أب وبتسأل عليا والمفروض أنا أسأل على ابنك، هتبقى الحكاية مفيدة. لكن نقعد كده متضايقين إن إحنا مش عاملين أدوارنا، ما هو برضو الخادم ده ساعات يكون محبط بجد، حتى نفسه يشتغل على عياله دي عايزة طاقة نفسية. فخلينا نعذر بعض يعني، لأنه في ضغط نفسي على الكل في الوقت ده. لكن أنا معاك الصح إن إحنا نسأل كلنا على بعض ونبقى التليفون مستخدم استخدام أفضل من كده، بس ابتدي بنفسك ما تلومش حد أحسن. آخر حاجة مكتوبة يا أبي، السلام يا أبي، ممكن كلمة منفعة عن السماء وإزاي أزرعها في أولادي وأشكر محبتك. يعني الكلام عن السماء معناه كلام عن ربنا الأول، لأنه لي أشتهى أن أنطلق وإيه أكون مع المسيح. فالأب والأم اللي بيتكلموا مع أولادهم عن قد إيه ربنا حلو، والطريقة دي بتخلي العيال الصغيرة على فكرة السماء سهلة قوي ومقبولة. ليه؟ لأن طول الوقت ربنا عمل إيه، ده ربنا ده جميل قوي. بنتكلم عن ربنا كأهم شخص في حياتنا وأحلى واحد في حياتنا من صغرهم، وكلام تلقائي مش وعظ. فلما نقول السماء يعني ربنا، الحقيقة مش هتبقى بعيدة عن ذهن أولادنا، لأنه ما هي السماء بالنسبة لهم هي ربنا. إنما زي ما الكتاب علمنا بداية عشان نوصف السماء، البيز لاين بس بتاع وصف السماء، شيل كل حاجة وحشة في العيشة اللي احنا فيها دي. ده مقدمة شرح السماء. يعني ايه؟ الناس متضايقة من الأمراض، مفيش أمراض. متضايقة من الحبسة، مفيش حبسة. متضايقة من الشغل، مفيش شغل. متضايقة من الخطية، مفيش خطية. متضايقين من الموت، مفيش موت. حر، مفيش. برد، مفيش. نكد بأي شكل، مفيش. جواز، مفيش برضو عشان برضو نريح الناس. مشاكل، مفيش. تجارب، مفيش. مفاجآت وحشة، مفيش. لما شيل كل حاجة نيجاتيف ده لوحده يقول إن السماء دي جميلة أوي. لسه بقى البوزيتيف، وده اللي ما بنعرفش نعبر عنه. يعني عشان توصف حاجة ما تتوصفش، هو ده بقى بس نقدر نقول تخيل إنه لحظة حب حقيقي قوي ومستمر على طول. فكرة حلو، أجمل لحظة في عمر الواحد ومستمر على طول. فمرة تكون بتصلي بحرارة جدا ومبسوط قوي ومستمر على طول. لو بتحب القديسين أو الشهداء أو من العذراء قاعد معاهم على طول. يعني أجمل مشاعر في الحياة، ونحاول نقول هي دي بقى وأكتر وعلى طول. فيبقى الناس بتحاول تتخيل، طب ما دي عيشة جميلة قوي. عموما الكلام عن السماء مبهج والمفروض نتكلم عنها كتير. ما نتكلمش عن الموت، لأن الكلام عن الموت بيخلينا شوية أقرب للغة الدنيا. إحنا الموت عندنا يعني السماء، يعني السفرية إياها بتاعت السماء دي. فننط لحظة نتكلم عن شكات لحظة إحنا عايشين 50 يوم في القيامة، مع أن الصليب أكتر. أبونا معلش في دون ماين، Can Abuna tell us what can we as parents do when our children over 21 years of age do not want to listen or abide by God's words? يعني طبعا البركة في الآباء اللي عندكم، أكثر خبرة عندكم، بس أنا يعني مش بقدر ما أقولش السؤال ده متأخر شوي. بمعنى لو ابتدينا أول 10 سنين وكلمة ربنا اتغرست جامد في عيالنا، غالبا ما كناش هنوصل لده. أنا I'm not blaming anyone، أنا بس بقول عشان لو حد عنده أطفال يعرف إنه it's time بدري قوي إن أنا أركز في الحتة دي. الطفل اللي يحب الإنجيل بدري،
اللي الفاليوز تتحط فيه من بدري، اللي شايف بابا ومامته قدوة مسيحية مظبوطة من بدري، ده حتى لما يكبر ويترمي بقى في الجامعات وفي الجو العام ده، خلاص اللي دخل جواه مش سهل يدوب في المجتمع أو يضيع. إنما إحنا دلوقتي مع عيالنا الكبار لازم نصلي كتير ونتكلم بأدب شديد قوي وكايند اوف ايه يعني بنقول رأينا وما نزنش جامد وما نضغطش، أي نوع من الضغط أو الزن بيجيب عند. وكمان لازم يشوفوا ده فينا، يعني يقولوا أن الشاب اللي شايف أبوه وأمه فعلا بيحبوا ربنا حتى لو بعد قوي، منظر أبوه وأمه المتدينين بجد بيرجع له يمكن وهو 40 years ولا 50 years، بيلح عليه بيرجعه تاني، بيشده تاني للمنظر بتاع أبوه هو واقف يصلي أو أمه بتعمل خير مع الفقراء أو اللغة المسيحية اللي كانوا يتكلموها، الحاجات دي بتشده تاني. يعني أول رأي إن إحنا لازم نغرس بدري قوي، تاني رأي نصلي كتير، تالت رأي نحاول نبقى أصحاب ولادنا بس ما نضغطش. وممكن ندي أدفايسز بسيطة قوي، وده يعتمد على قد إيه ولادنا رافضين أو قابلين. يعني في عيال بيبقوا رافضين تماماً أي كلمة عن ربنا، وفي عيال مش مستحملين وعظة، لكن لو قلت له كلمة حبيبي بس مثلاً قول أبانا الذي في العربية يستحملها، يعني خلاص ماما بقى يعني لازم تقول كده فيقبلها. فتعتمد على اللي قدامي، يا ترى ريجكتنج كل حاجة ولا قابل بس مش قابل كتير. لازم برضه أكون أنا بقدم الحاجة على قد قدرة اللي قدامي يستحمل قد إيه. أبونا قدسك تقول لي لما يكون وقتك مش قادر. ف لا أنا ده أعتمد على وقتكم، أنا مش عارف وقتكم لا أنتم. أنا متهيألي الآباء والناس مش عايزين يمشوا. فعلى تعيش العموم يا بابا. هو في سؤال جه بيقول can I think it's in response to your talk about heaven. He said when we tell our children you are going to enjoy staying with God and saints then they say it will be boring. يعني بص أنا غالبا إحنا ما اتكلمناش صح عشان كده بتبقى يعني، لا أنا بقولها الحاجة اللي هتفرحك قوي في السماء هتلاقيها في السماء واسيبها كده وخلاص. ليه؟ الطفل اللي النهاردة الجيمز بالنسبة له أكتر حاجة تسعده، خليه يتخيل السماء جيمز ما فيهاش حاجة، لأن هو نفسه لما بيبقى 15 سنة ولا 20 سنة ما بقتش الجيمز تسعده. فلما بقول له ان السماء هتفرحك قوي ايا كان اللي هيفرحك قوي هتلاقيه، بس مش حاجات وحشه، خلاص يعيش بخياله مع الفكره فمش هتبقى بورينج ولا حاجه. فاحنا لما بنركز قوي انها كلها صلاه كاننا بنكلم قديسين، والقديسين هم اللي بيحبوا الصلاه على طول. لكن لما اقول للناس ده السماء كلها صلاه، ده انا بعمل يعني بضيع ما بعملش ماركتينج صح، يعني لأنه الناس بتزهق في الصلاة. فخلينا نقول هي فيها فرح، مبسوطين وخلاص، مبسوطين قوي وما فيش حاجة وحشة، مبسوطين بالحاجة اللي تبسطنا، يعني لمة الناس وحب الناس غالبا بيبسطها وده موجود في السماء. لكن صعب وصف السماء، بس هي beyond imagination. أبونا هو في سؤالين، one in Arabic one in English they seem to be close so I'm going to read them both and أوتسك تجاوب. إزاي أقنع أولاد صغيرين إن ربنا بيحبنا وإدانا الوقت ده بس هم مقتنعين إن هم تحرموا من كل حاجة زي روح الكنيسة وشوف أصحاب. And then a question that came to me privately, I have Catholic friends that haven't gone to church in years and they are questioning me, why is God allowing this pandemic to happen? How can I answer them? أنا حاسس سؤالين ممكن أوتسك ترد عليهم مع بعض. يعني مرة كنت في زوم ميتنج كده، ففي خادم جميل كده قال لي جملة يعني نبهتني الحاجة، قال لو ربنا يحبسنا شهرين ثلاثة في بيوتنا ويلم عياله بالملايين ده احنا نستحمل سنة. عجبني التفكير، يعني إيه؟ إذا كان ربنا عاوز العالم كله يرجع له وبيعمل اللي بيعمله ده عشان يفوق ناس كتير قوي، إحنا كولاده
اللي يعني مطمنين ان ابونا وساكن معانا في بيوتنا، ما نستحملش عشان خلاص الاخرين شويه الحبسه اللي احنا فيها؟ يعني نفكرها بطريقه يا رب اذا كان الحبسه دي او التعب اللي احنا فيه جزء من قصه خلاص ناس كتيره قوي، يا رب براحتك طبعا، يعني اشتغل الشغل اللي انت عاوزه عشان تكسب كل النفوس. انا الفكره دي عجباني لاني حاسس انه يا جزء احنا مقصودين بدرجه، لكن العالم البعيد قوي عن ربنا مقصود اكتر بالبانديميك ده. فربنا عاوز يرجع ملايين من الناس اللي انكرت وجوده واللي تحدد كلامه واللي عاندت معاه، واظن في ناس فعلا بترجع، ولاده اللي بيحبوا ويستحملوا يستحملوا منه الحته دي، زي الوباء اللي حصل وقت داود. كان المقصود الشعب اللي ابتدى يدخل الوثنية، لكن كمان داود وراجل بقى كبير وقلبه حلو يغلط غلطة مش مناسبة أبدا لقديس، أنه عاوز يفتخر بحاجة على آخر حياته، أو يعني اتخطى الشريعة ما كانش بيدفع الحاجة اللي كانت لازم تحصل مع الحصر. التوراة كان في حاجة لازم يدفعها كل عيلة وهم بيعدوا الناس. عموما التأديب اللي جه لداود عشان يزداد توبة ونقاوة هو نفس الضربة اللي جت للعالم كله أو لليهود في الوقت ده عشان يرجعوا من الوثنين. إذن الوباء بيقول لي حاجة أنا، وبيقول البعيد حاجة، وبيقول للوثني حاجة، بس في الآخر كله في اتجاه السماء. فأنا مش عارف بجاوبك ولا لا، لأنه اللي بعيد عن ربنا مستغرب ليه ربنا عمل كده. أنا شايف الحياة ده كله حب، لأن ربنا عمل كده عشان الناس مصرة تلغي ربنا وتروح النار، نهايتها وحش. فلازم زي اللي شايف واحد عربيته هتتقلب لازم يزعق له، حاسب يا ابني هتتقلب، فلازم يزعق لأنه خايف على الناس، أو يعني كلمة خايف مش دقيقة، بيحبهم، لأنه نهاية السكة اللي هم ماشيين فيها نهاية مهلكة. طيب العلقة دي اللي خدوها إن كانت بتصلحهم يبقى كتر من ألف خيره. مش عارف الإجابة دي تنفعهم ولا لا، لكن ربنا يديك أنتوا حكمة تجاوبوا أكتر. سؤال يا أبي، أقول إيه لأولادي لما يقولوا لي ليه الأرثوذكس أصعب بالمقارنة بالكاثوليك؟ يعني بص، هما بيتعتمد على سن الأولاد. لو هما صغيرين نقول لهم بصوا احنا عندنا يعني البيزكس واحدة، احنا عندنا أبونا وعندنا قداس وعندنا العذراء وعندنا الصيام. لو هما أكبر شوية ممكن نبتدي نحكي في الهيستوري شوية، ان احنا كنا كنيسة واحدة وبعدين حصل شوية سيباريشن، فالبيزكس لسه واحدة بس في شوية ايه حاجات اتزادت هنا في الكاثوليك يعني، فاختلفت شوية. إنما لازم نأكد إن إحنا بنحبهم بنحترمهم جدا، هم كنيسة رسولية لها أساس رسولي، عندهم قديسين وعندهم رهبنة وخدموا العالم خدمة جبارة في خدمات الرحمة، مستشفيات ومدارس. يعني دايما نشكر في الناس لأن ده مناسب قوي للطفل والشاب، لكن ممكن مع مرحلة معينة بعد 10 سنين أبتدي أقول له هو ليه حصل فرق؟ ليه في القرن الحداشر لما زودوا منبثق من الاب والابن من غير ما يرجعوا للكنيسه الواحده العالميه ده يعتبر غلط كبير، او يعني لخبطوا الكريد اللي احنا استلمناه من الكنيسه؟ ليه لما قالوا ان العذراء ولادتها غير ولادتنا كلنا كده ما بقتش انسانه طبيعيه، يبقى الناسوت اللي خدوا المسيح ما بقاش زينا، يبقى كده ممكن كل القضيه تتلخبط؟ ممكن اشرح لاولادي وهم 10 سنين الفروق. قبل كده ممكن أقول إحنا شبه بعض قوي، بس كنيستنا يمكن بتحب ربنا قوي فبتزود في وقت الصوم، بتخلينا نتناول وإحنا صايمين، القداس طويل شوية لأن إحنا قديسين، أو كنيستنا عاوزانا نبقى إيه يعني زي الملائكة. أخدها بشكل إيجابي إن إحنا كنيستنا يعني بتحب ربنا قوي فبتعبر له عن الحب ده بحاجات كتيرة حلوة من غير ما عيب في حد. Abuna, the question came in Arabic, but I would like to say it in both languages because it's going to help a lot of people. What do we do to the youth who, in spite of the corona, are still refusing God? نعمل إيه للشباب اللي بالرغم من ظروف الكورونا
لسه رافضين يتغيروا او رافضين ربنا؟ صدقني مش عارف، يعني هنفضل نصلي لهم ربنا ينور عينيهم، بس هو الانجيل قال كده، قال مثلا في رؤيا 16 انه جايه حاجات زي الاوبئه او ضربات، ومع كل ده لم يتوبوا عن اعمالهم. يعني الانجيل نبهنا، وده موجود في الانبياء كتير قوي، انه لم تزل يده ممدوده بعد وبرضه لم يتوبوا، ولا يده ممدوده ولم يتوبوا. يعني عمليه العند دي موجوده كتير، بس طبعا احنا بنحبهم ونتمنى ربنا ينور عقلهم، فالصلاه هي الاساس. الحاجه الثانيه عاوزه طوله بال في الكلام، يعني ممكن يقاوح معانا ويجادل ونفضل مستحملين، ويمكن مره واحده نقول وان يعني ريزون يبتدي يدخل دماغه. واظن it's time for them to read or listen to some of the sermons related why God allow for suffering or pains. يعني ازاي يبقى loving God وبيعمل كده. في كتب كتيرة قوي، واظن انت هاني مذاكر، وطبعا الاباء الكتب دي مفيدة قوي للشباب اليومين دول، او المحاضرات اللي من النوع ده اللي هي بتتكلم في الريزونينج بتاع ربنا بيحبنا قوي لكن في ألم شديد في الدنيا، وزي الألم ده يبقى one of the expressions of love مش against the love of God، وأن الألم في حد ذاته مفيد قوي للبشرية مش مضر للبشرية. يعني المعاني دي فعلا معاني reasonable و very logic، بس هم مش بيبقوا عاوزين يقبلوها لأنه مش عاوزين الوجع، يعني مفهوم مش عاوزين حياتهم تقف. وأغلب الشباب اللي رافض للكورونا هو عاوز يستمر في حياته اللي كان عاوزها قبل كده، ومش عاجبه أن ربنا يتدخل في حياته، بمعنى يوقف الخطايا أو الشهوات أو الحرية اللي كانت عنده، لأنه لاغي أنه هو مخلوق وأن ربنا له كلمة عليه وأن ده حق ربنا وأن غرض ربنا في الآخر مصلحته. المعاني دي كلها الإجابات كلها أصلها يعني متكاملة مع بعض. فأنا رأيي نصلي كتير قوي، نديهم فرصة يعبروا عن زعلهم، نسمعهم كويس قوي. في طريقة دايما يقولوها الأبولوجيستس، answer their question with questions. يعني دايما طب قول لهم طب كان المفروض ربنا يعمل ايه، ويمشي معاهم في اللي بيقولوه. هيكتشفوا ان اللي هم بيقولوه مؤذي على فكرة. يعني حاول تمشي معاهم في الفرضيات. ومش مقنعة إلى حد كبير. طبعاً ده عاوز الخدام يبقوا empowered with apologetics عشان يقدروا يجادلوا ويقدروا يقنعوا. فأتمنى كل الخدام هنا يذكروا Christian apologetics، بالذات قضية الـ pain والsuffering why evil كمان. الحاجات دي بتفرق قوي في الوقت ده. هنا في سؤال جي privately، أم خايفة زيادة على أولادها وحاسة أن حمايتها ليهم إزاي ده ممكن تتعبهم، وهم أوقات بيتعمدوا يضايقوها وكنوع من العند بيعملوا حاجات غلط فهي بتتعب، فهي مش عارفة هل هي over protective ولا هي صح. يعني في رأيي لازم حد تاني يقيم هل هي over protective ولا لا، وغالبا بلاش يبقى الأب يعني لأنه مش هيعجبه تصرفاتها. إنما لو حكت مع أبونا ممكن أبونا لما يسمعها يقول لها لا دي زيادة فعلا، فالعيال بتتغاظ لأنه ما ينفعش لا تتقال 20 مرة في اليوم الواحد، وما ينفعش instructions طول اليوم. وهي ساعات تكون لأ أم عادية وهم العيال اللي عندها عند زيادة، فبرضو أظن محتاجة حد من الآباء يعني يسمعها وهي تحكي له مواقف عشان يعني يساعدها أنه لا دي زيادة ولا ده طبيعي. عموما في سن التينز يعني من 8 سنين العند والمقاوحة طبيعية، ولازم نطنش ونفوت ونكبر دماغنا وما نوقفش للعيال على كل موقف، ونبلع حاجات كتيرة ونكمل حياتنا، ونركز برضو على التشجيع وعلى الحضن وعلى الكلمة الحلوة وعلى البوزيتيفز، لأنه ده نتائجه أعلى كتير قوي من النقد ومن
التركيز على الفانس وعلى الصوت العالي طبعا مؤذي والكلام ده. والديالوج كمان والكوميونيكيشن الحلو بيجيب نتائج حلوه قوي لما يبقى في حكاوي واخد وعطى حتى مع الغلاسه بتاعه العيال. معلش نستحمل ونطول بالنا لانه المنطق اللي بنتكلم بيه ممكن يدخل دماغهم بعد شوي. أبونا, another private question. أرد إزاي على بنتي اللي بتسألني بتقول ليه ربنا خلق بعض الأطفال بإعاقة ذهنية أو بدنية؟ يعني هقول ردين. طيب, رد من حكاية للأنبا أنطونيوس أنه في بيقال في تاريخ القديس الأنبا أنطونيوس أنه السؤال ده شغله وضمن أسئلة كتيرة زي ليه ربنا يعني ياخد شباب في أول حياتهم يموتوا وناس كبيرة قوي يعني زهقت من العيشة ولسه سايبهم وناس تتولد بإعاقات. ده كان جزء من سؤال أنبا أنطونيوس. يقال أنه بعد فترة صلاة طويلة سمع صوت من السماء بيقول له أنطونيوس اهتم بخلاص نفسك ودع هذه الأحكام لله وحده. يعني ربنا عارف شغله حبيبي, ما تدخلش في الغويط. الإجابة دي مش هتعجب البنت غالبا, بس أنا بقولها للكبار. إنما لو أنا قلت للبنت إيه رأيك إنه فلانة دي بالذات أكتر واحدة هتدخل السماء وأكتر واحدة هتبقى فرحانة في السماء لأنها تعبت في الدنيا كتير أو اتحرمت من حاجات حلوة في الدنيا, فربنا هيعوضها في السماء بحاجات حلوة جداً. الكلام ده مع أولادنا بيحس يميلوا بطبيعتهم للعدل, فبيرتاحوا قوي أن ربنا فير وأنه لازم هينصف. ودي باينة قوي في قصة الغني والعازر لما قال له العازر استوفى البلايا, يعني خد حقه من الغلب فلازم يتعذب. فإذا ربنا الأطفال المعوقين أو اللي تألموا في حياتهم ودول بطبيعتهم أكثر نقاوة من الكبار, دول أكثر فئة هتبقى مبسوطة في السماء. زي مثلا لما القديس يعقوب يقول إيه, أما اختار الله فقراء هذا العالم أغنياء في الإيمان وورثة الملكوت. فممكن الطفل يقول ليه ربنا سايب الفقراء كده؟ طب يا حبيبي ما الفقراء دول هيبقوا أغنياء في السماء, يمكن لو بقوا أغنياء في الدنيا ما يدخلوش السماء. فإحنا لما بنتكلم عن الحياة الأبدية والمصير الأبدي الحلو قوي, ده بيريح إلى حد كبير الطفل الحساس اللي يعني حاسس بشوية ظلم. لا, الظلم بيتعدل بس في الوش التاني في الحياة الأبدية. طالبين نصيحة يا بونا عن أسماء كتب عن أسئلة الأطفال الصعبة وإجابتهم ليها, زي الأسئلة اللي اتسألت أو الإيمان أو الحياة مع الله. أظن الآباء وأنت يا هاني أو الخدام تقدروا عندكم لستة كتاب في الكريستيان أبولوجيتكس ابتدوا ينزلوا كتب فور تينز وكتب فور كيدز اللي هي كريستيان أبولوجيتكس فور كيدز, فتلاقوا مثلا الإكزيستنس أوف جاد إيه الأسئلة ويترد عليها إزاي, الإيفولوشن مثلا والكلام عليه من ناحية الكريستيان ويلد فيو بالنسبة للأطفال, واي إيفل إزاي يترد على الأطفال. فأنا مش عارف قوي, لكن عارف أنه أغلب المشهورين في الأبولوجيتكس عندكم في أمريكا عملوا كتب لمستوى الشباب والأطفال. أذكر منهم مثلا رابي بخاريس أظن عمل حاجة, ونورمان جاسلر عمل, وجوش ماكدويل كان عامل حاجة فور تينز, ولي ستروبل كان عامل حاجة برضو للتينز. جورج باسيليوس ابننا المشهور دلوقتي في الأبولوجيتكس بتاع سان فرانسيسكو بيعمل حاجة للأطفال والشباب دلوقتي, وإن كان كتابه على فكرة تايمليس تروث مناسب جدا للتينز, يعني ممكن قوي 10 سنين و 12 سنة يقرأ الكتاب ده وينبسط بيه قوي. ف يعني لو تقدر يا هاني تبعت مثلا على الجروب بعض الأسماء أو الكتب, أو حد من الشباب يجوجل Christian Apologetics for Kids أو for Teens هيلاقي list of authors و list of names of books. يعني حاضر. سؤال,
ازاي نكون فرحانين حسب ايماننا ان اي ضيقه تنتهي بخير، واحنا عارفين ان في العالم سيكون لكم ضيق، يعني هنخرج من ضيقه هندخل في غيرها. ما هو الفرح ما ينفعش يجي وانا مركز على الضيق، الفرح لازم يجي وانا مركز على ربنا. يعني بصوا ثلاث حاجات لو ركزت فيهم يطيروا الفرح، وحاجة واحدة هي اللي تجيب الفرح. لو ركزت في نفسي هبقى مش طايق نفسي، لأني أنا كمان مش بعمل كل اللي عليا، فيجي لي جيلت فيلينج وهتضايق. لو ركزت في الناس هأحبط. لو ركزت في الضيقة أو المشاكل طبعا ده هيزود التعب النفسي جدا. مفيش غير إن أنا أركز في ربنا وحاجته. حاجته يعني كلامه، يعني خدمته، يعني القديسين بتوعه، يعني الوعود بتاعته، يعني السماء بتاعته. أي حاجة ريليتد لربنا تجيب فرح. أي حاجة ريليتد لنفسي أو للناس أو للتجربة أو الضيقة بتجيب غم. فببساطة اللي عاوز يبقى فرحان لازم يرفع عينه ويركز في ربنا. عشان كده يقول في موضوع الفرح في فيليبي 4: لا تهتموا بشيء، بل في كل شيء بالصلاة والدعاء مع الشكر لتعلم طلباتكم لدى الله، وسلام الله الذي يفوق كل عقل يحفظ قلوبكم وأفكاركم في المسيح يسوع. فالواحد يحاول يشجع نفسه أنه هتعدي، وربنا لازم قاصد خير، وهنطلع منها أقوية، وربنا لازم بيصلح فينا حاجات إحنا مش شايفينها. وبرضه أقول لكم كلمة قريتها لأغسطينوس عجبتني شوية، بيقول الأمراض ربنا بيجيبها إما إنها تعالج خطية فينا، أو على الأقل بتدينا تواضع العقل. عجبني الجزء الثاني. يعني إيه؟ طبعا الجزء الأولاني معروف إنه من تألم في الجسد كف عن الخطية، أو كف عن، يعني إيه؟ الألم عموما بيفرم الخطايا كتير قوي. يعني النهاردة العالم اللي كان مليان شهوات في خطايا وقفت غصب عنهم بشكل ما يعني. لكن هو قال ان في بعض الامراض غرضها من ناحية ربنا اتضاع عقل البشر. يعني الكورونا دي كسرت كبرياء البشرية شوية، عرفت البني ادم ان هو نفخة، وانه مهما كان عنده علم وقوة لا ده هو ضعيف. وكل انسان لما خاف شوية على نفسه صغر في نفسه شوية، فعالجت جوانا كبرياء كلنا كعلاج عام كده، فهي برضو ليها بركات. فعموما يعني الواحد يفرح ان ربنا بيصلح فيه، اللي بيعمله ربنا ده اكيد مفيد، حتى لو ما عملناش دورنا كفاية برضو مفيد. سؤال يا ابونا غالبا الاخير. ابني عنده 10 سنين، دايما بيقول لي أنا عايز أموت وأروح عند يسوع، هنا مش حلو، ودايما يقول لي كده كده هروح عند يسوع، ليه أستنى سنين كتيرة وهنا هتعب هتعب، إزاي أرد عليه رد يقتنع بيه الطفل؟ يعني أنا مش عارف دي قداسة ولا اكتئاب، لأنه أحيانا يكون فعلا في طفل عنده اشتياق الو الى، ويكون من كتر حبه للسماء يكون قلبه نقي، لكن ساعات بيكون كفر لنوع من الخوف والديبريشن جواه، فبيكلم عن الموت كتير. وانا في الحالات دي اميل ان انا اقول له حبيبي انت لسه ليك رساله، ربنا يسوع عاوزك تخدم الناس وعاوزك تشهد له او تتكلم عنه، وانت ممكن تبقى القديس أثناسيوس، ممكن تبقى ماري جرجس، ودول مش بس راحوا السماء لكن خدوا آلاف معاهم السماء. فانت لو رحت السماء دلوقتي هتروح لوحدك، انما انت لو عشت وبقالك خدمة كبيرة ممكن تاخد ناس كتيرة قوي السماء وتفرح ربنا. سيب معاد انك تروح السماء، ده ربنا هو يختاره، انما دايما قول له يا رب انا عاوز اعيش خادم وعاوز اكسب ناس ليك، فيبقى خدناها بشكل إيجابي. لكن برضو لازم يتقري البيت على بعضه، هل البيت فيه نكد، فيه تخويف كتير، فيه حزن رديء، هل الطفل سوي في كل حاجة ولا لا يميل للاكتئاب فعلا، هل عنده نوع من الهروب من كل حاجة. يعني في حاجات تانية تتقاس عشان نقدر نتأكد
لو كان سؤال روحاني بس أظن علاجه الخدمة والرسالة. أبونا إزاي أعرف إرادة ربنا في أي موضوع بفكر أعمله؟ علمونا الآباء الواحد الأول يصلي كتير ويطلب إرادة ربنا. اتنين ينقي دوافعه، يعني يراجع نفسه، هو أنا عاوز الموضوع ده عشان إيه؟ لأنه الدافع هو اللي ممكن يعمل تشويش ويلخبط الواحد. لو أنا بحب الفلوس قوي فببقى عاوز أسأل ربنا في حاجة مادية، غالبا ده بيغطي على صوت ربنا لأن أنا طماع. فهنا مراجعة الدوافع مع الصلاة مع إرشاد أب الاعتراف مع الوقت، يعني ممكن ما نستعجلش، ممكن ربنا يكون هيتكلم بس عاوز شوية وقت. في سؤال يا ابونا بيسأل عن لما ربنا يسوع كان في بستان جثيماني بيصلي وكل التلاميذ نيام، ازاي عرفوا وكتبوا في كل الأناجيل بالتفصيل ونفس الحكاية في التجربة على الجبل؟ هو ببساطة المسيح كان بيحكي لهم حاجات كتير قوي، فهم التلاميذ كانوا بيقعدوا معاه عشرات الساعات وما قلولناش كل حاجة، والأربعين يوم من القيامة للصدفة كان بيكلمهم عن أسرار الملكوت، والتلاميذ كانوا واخدين على ربنا يسوع بطريقة صرحة، يعني يوحنا كان بيحط رأسه على صدره وبيسأله في كل حاجة، وهو المسيح نفسه قال لهم أنا لا أعود أسميكم عبيد بل فريندز لأني أخبرتكم بكل شيء. فهم أسهل حاجة يقولوا له كان إيه جبل، كان إيه اللي بيحصل، حصل، يعني ما فيش ما يدعو إن أنا أشك. هو إيه المشكلة إن واحد فيهم يسأل والمسيح يقول له اللي حصل فيسجله في الإنجيل بعد كده؟ فهم كانوا عارفين الحاجات دي كويس، بالذات وأثناء رحلتهم مع المسيح بسؤال المسيح المباشر. فجسماني في الغالب بعد عيد القيامة لما قابلوا المسيح وقعدوا معاه كتير عرفوا بعض التفاصيل. في كتاب آخر يقول إن يوحنا بالذات يعني كان أقرب واحد لربنا يسوع، ومش بعيد إنه كان صاحي، يعني ما كانش نايم قوي، فكان متابع لأنه هو متعلق بالمسيح جداً، لكن ذكر نفسه إنه نام ضمن اللي ناموا، لكن يعني مش بعيد يكون هو اللي كان يقظ وحاسس بوجع المسيح وتنهداته وصلواته الحارة. لكن أنا بميل أن أولاً روح القدس بيكشف كل الأسرار لكتاب الإنجيل، بالإضافة إلى أن الحوار كان سهل قوي بين المسيح وتلاميذه. أبونا في خادمة بتسأل لو بنتي عايزة واحد ومش مناسب في رأيها يعني، ومحدش موافق عليه في البيت، مفيش أي اتفاق في أي حاجة، أعمل إيه؟ مش عارفة أتصرف. يعني بصي، هو برضو الموضوع ده أصله ملوش إجابة واحدة، لازم نصلي جامد ونحاول نقنعها بكل الطرق وبعدين نحسبها. لو أصرينا على اللأ، هل البنت ممكن تمشي لوحدها خالص معاه وتسيب العيلة كلها؟ يعني لو أنا كأب هقول لأ بس كلمتي هتمشي هقولها عشان ما سيبش بنتي تضيع، لكن لو هقول لأ والموضوع هيخرب خالص يبقى أنا لازم كمان أحسبها كويس، ما أقولش اللأ اللي تبوظ الدنيا يعني. فهي عاوزة تتحسب، يعني أنا معاكي خطر قوي إنك تتنازلي وتمشي على هوا بنتك والاختيار واضح إنه غلط، إنما نستعين بصديقتها، نستعين بأب اعترافها، نستعين بناس هي بترتاح لهم، لأن كتير من الشباب بيبقوا شايفين بابا أو بابا ماما بيقولوا رأي دايما متزمت وخلاص. ساعات لما يجي الرأي من ناس تانية وقريبين بيبقى شوية له وزن. مع الصلاة كتير مع التطويل، يعني في حيلة بيعملوها بعض الناس عندنا، لما يلاقي الولد ماشي مع بنت مش تمام أو العكس يقول له أوكي بس إيه مش قبل سنتين، ويصلي جامد قوي، وغالبا في السنتين الموضوع بيبقى هوائي وعاطفي فبيتبخر لوحده. فأحيانا التطويل لوحده أحد الحلول أحيانا، وإن كان طبعا يحمل ريسك أنه ممكن يحصل أخطاء في السكة، لكن ما يبقاش الجوازة جت بسرعة وتبقى المشكلة أكبر بعد كده. فربنا يدي حكمة، وأظن أب الاعتراف بقى يتابع القصة. أبونا لو المسيح
لو كل المجد قام بجسد نوراني كيف أكل مع التلاميذ؟ قديس يوحنا ذهبي الفم ضمن آباء كتير قالوا المسيح أكل ليس عن احتياج لكن لتأكيد قيامته بالجسد. ما المسيح يقدر يعمل أي حاجة، هو مش محتاج يأكل طبعا بعد القيامة، لكن التلاميذ فضلوا متشككين هو ده ظهور يعني روح، فقال لهم طب تعالوا جسوني، طب حطوا صبعكم، طب هاتوا لقمة ناكلها. كل ده كان من أجل إثبات القيامة، ده تعبير تعليم الآباء. لكن كاحتياج لا، الجسد النوراني مش محتاج يأكل ولا يشرب ولا ينام خلاص. أشكركم على طولة بالكم، أشكرك يا أبونا أنطونيوس على محبتك وتشجيعك، شكرا لأبونا إسحاق الغالي، شكرا لأبونا أنتوني، شكرا لكل الخدام. تفضل يا أبونا. أشكرك أبونا على البركة الكبيرة اللي احنا خدناها، متعة كبيرة جدا. العفو أولادك. إذا ما كناش نتقل على قدسك يعني يا ريت نبقى ناخد بركة كل فترة كده من غير ما نتعب. ما استاهلش، انت قدسك عارف غلاوتك وكل الآباء وأنا ابنكم دايما. العفو. بس أرجوكوا صلوا لي، أرجوكوا صلوا لي. شكرا لكم كلكم. كان في طلب بس واحد من قدام طالب ترتيله اعمل لاجل اسمك. انا مش عارف ارتل كده يعني الموضوع بيبقى صعب عليا. ابعتها له بقى على متسجله وخلاص. معلش ما مش بعرف اعملها كده، معلش سامحني يعني. لا يا ابونا ابدا، ربنا يخليكم كلكم. ايمن عامل يا ابا، اذكرني لطفك. سلام عليكم.